امام جامع صاحب چھ یتس ونکن پروٹیسٹ پیٹھ بیس جناب تہ کیا مجبوری پیو یہ پروٹیسٹ کرنس پیٹھ حض اصل یس مسلہ سہ پور انسانیت بالکل اس انسانیت ست ہمدردی کر سہ پور انسانیت ہمدرد اس آو باسن یہ آج تا پاران یم دپان گڑا فسٹ مسام ترا روڈ یل گڑا کیتا یل کہ زن وائل والو یہ سا یہ زتوہ دہ لگ ہم کن شہر بینس من بیان دت سن ڈی صبن اس اسلم صاحب لون تم دتوہن دہن ہند بس امس ات جواب دن تاکہ زتوہن دہن اگر تمو کام کر زتوہن دہن ثول نا یور شین یہ سا یہ تم زتوہن دہن مکلو نا شین کہین سہ موجود سہ شین بس اگرچہ میں یہ بیانس من دن شہر بین وال یہ سارے ڈی سی صبس تنان اس شکریہ کر ڈی سی صبن تاز سل دورس آو تم دس مشینری ہردے تھائے این مگر تیل ان دمو نو بیلر ٹوٹل تر مز آئی ز بیلر مرو مڑو سوزن تو یہ سا یہ ست بیلر رود یت ستن بیلرن من یہ سا یہ ژودہ شیت لیٹر تیل تو اوتر ونو عمر صبس تم دب زاس لیٹر پہ ونو بن کس یہ کور اصل چن پتہ پہ تم سہ تیل کت لوگ زکر کن کیا دتک بسمنتا روڈ کھولنس تمہ بعد دتک افتہ پہ زون ہنگ تر تری لٹ آئی تم شین تلنے باقی آو نا شین وندس تہ تلنے کی ات زن اس یوکرین سوزمت مشین سنس آنگنس من یہ سا یہ جنگ خاطر یہ تی مے باسان باقی چھ کی یل سحر وقت بہ نماز ہند خاطر چھ نیران مے زن یہ نظر باقی بس یہ سا یہ زن تس این گٹ من گاش چھ یہ یت دنیا ونکینس یل کہ زن ہندوستان ون ڈجٹل انڈیا ڈجٹل انڈیا دہ دہ کرو آن لائن فوٹو سٹیٹ کرو مگر اس تی بی حالت سی اچھا اسلم صاحب دن بیان بہ ساس فٹ یہ سنتنس ون تن اک ساس فٹ تم نش علو سہ گو یل اچھا زوجلا بال سہ گو یل یت تھوک ناو صرف یہ سا مارن واجن ویلی مارن واجن ویلی نا مرن چمبر پانچ ورس من ات مرن مرن یہ کس دہشت اگر